حالیہ سیلاب طرح طرح کی داستانیں رقم کر کے چلا گیا۔ جعفر آباد اور صحبت پور میں بیوپاریوں کی کروڑوں روپے کا اسٹاک کیا ہوا بھوسا بھی سیلاب کے نذر ہو گیا۔ جو بچا وہ بھی جانوروں کے خوراک کے قابل نہیں رہا۔ اگر مشترکہ تھا گندے تو بھوسا کاروباریانی اربیں روپیانی نقصان بیتی ہیں اور ہر ایک چھوٹا چھوٹا کاروباری ہستیں، کسے ءَ 10 لکھ ءِ نقصان ہیں، کسے ءَ 20 لکھ ہیں، کسے ءَ 15 لکھ ہیں۔ حکومت ءَ کوئی دی توجہ نہیں۔ ہمیشی مثال ما ہمینگا دیاں کہ 10 تا، 2010 تا سیلاب آختا دی آہاں توجہ نہ داتا، نی اے ٹائما تک دی حکومت توجہ نہ دیگیں۔ ما ہماہاں اپیل کھنگوں کہ استیں مئے کاروباری نقصان وٹا توجہ دیاں تاکہ مئے غریبانی چولہا دی ہلی اور وتی پریشانی اش بچاں، ہما کہ ہماہانی چکانی تعلیم ءِ مسئلہ ہیں، ہما دی حل بی۔ اگر حکومت ہمیں توجہ نہ داتا تو آ کہ استیں ذہنی پریشانی تا شکار بیاں۔ بلوچستان کے گرین بیلٹ نصیر آباد ڈویژن بھوسے کے کاروبار میں الگ پہچان رکھتا ہے۔ جعفر آباد، نصیر آباد اور صحبت پور کے بیوپاری ہر سال کروڑوں کا بھوسا خرید کر اسٹاک کیا کرتے ہیں اور بعد میں ٹرکوں کے ذریعے ان بھوسوں کو کراچی سمیت دیگر علاقوں کے منڈیوں تک منتقل کیا جاتا ہے، لیکن حالیہ سیلاب نے جہاں ہر کاروبار کو نقصان پہنچایا، وہاں بھوسے کا کاروبار بھی تباہی کا شکار ہو گیا۔ وش نیوز، جعفر آباد۔